መልክታን በይዘት ንጾድ ሃይ እመብርሃንዮ አድ አዶናይ አይስጉምንዮ እግረይ ብዘይባ አኺ አየሰንፍስም ብዘይነው ሃትናትኪ አይስጉምንዮ እግረይ ብዘይባ አኺ سلام سلام فتواتن كبرانن أمر العالم تركو نيشانا دي بيتساب كمي تخانو كل سلام اجزابير المسكن بوغاني سلامي نسخاتكم ون ببزار لهم هو سلامكم بزح ترف كده لي بعلتم ولا تسفعية انكو عدما نوشانا لي بسلام مزاخوم نيرو معنتي فيديو نازخوون كعام كم تلمر على تاو شرفي بزأهلي معلاقة ويكعاب حوالا كندين هو نزل حبيرنا كرينا سكعبي دفز أمن خدك تاتلو بآخرة عدم نشانا لي حدش تسخنكم سابسكرايب نبارا سخنكم كعا لايك شر بمقبار نخطى برتها تعني بتحت النايل لاو لايك شر نتقور لي كاولب بنامز كمكوية سناي زانحي سناي مكتتال معنتي جولاي 25 ويكعاني حملة عسرتان شومون تايزو خون زيلو زرزر حقرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان باوند سترلينج يونايتد عرب أمريك درهم سعودي عرب ريال أومان جوردان بحرين إسرائيل شكل وزات زبالية كخانو بمجمرة نريو ني أمريكا دولار يتخون ني أمريكا دولار بنا إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 181.65 سنتين كشرف كله 100 دولار 10 شحن حدا 195 قرشني مسألة دولار بناي إثيوبيا نقد بانكي 158.8 سنتين كشرف كله 100 دولار 15 شحن 880 يمسألة دولار بناي وجهن بانكي 159 سنتين كشرف كله 100 دولار 15 شحن 260 يمسألة أسئلة نريو يوريك خون يورو بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 365 سنتين كشرف كله 100 يورو 655 قرشن يمزألو مالتيو يورو بناي إثيوبيا نقد بانكي 180 سنتين كشرف كله 100 يورو 10 شحن 155 قرشن إنها تشرفه وعيدلا يورو بناي وجاجن بانكي 185.10 سنتين كشرف كله 100 يورو 10 شحن 520 إنها تشرفه وعيد له مالتيو قتيلا نريو ني سويس فرانك يكون ني سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 321.00 سنتين كشرف كله 100 ني سويس فرانك 20 شحن 100 يمزألة ني سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 292.35 سنتين كشرف كله 100 ناي سويس فرانك 19,335 يمزألة ناي سويس فرانك بناي وجاجن بانكي 204.46 سنتين كشرف كله 100 ناي سويس فرانك 20,446 يمزألة قتيلا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 126.81 سنتين كشرف كله 100 ناي أستراليا دولار 10,680 حدا يمزألة قتيلنا نريو ناي إنجليز باوند سترلينج يكون ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 341.95 سنتين كشرف كله 100 باوند سترلينج 24 شحن 195 يمزألة باوند بناي برهان بانكي 308.80 سنتين كشرف كله 100 باوند 20 شحن 880 يمزألة باوند بناي داشن بانكي 311.36 سنتين كشرف كله 100 باوند 20 شحن 136 يمزألة باوند بناي أباي بانكي 314.20 سنتين كشرف كله 100 باوند جماع 21 شحن 420 يمزألة إنكليز ساعتكم بزخابرة مدافع تخليكم مالتيو قتيلنا نريو اسكاب حزيك الرئيس رحنا ناي أوروبا هاجرات مصر نيرو قتيلنا نريو حاني ناي عرب هاجراتي كخون قدمنا وناي عرب هاجر مسكرنا لايك شر مقباركم الرقاقزو مالتيو كابناي عرب هاجر عدينا نريو اتابع علمنا قدرماي درجة سريعة تركب بخبار تشرف ناي كويت دينار يكون ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا ب500 شومنتن نبع 10 سنتين كشرف كله 100 ناي كويت دينار 5 شحن 810 يمزألة
ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 506.61 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 50,661 ቅርሽን ይመጸሎ ቀጢልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ በ49.30 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም በ49.30 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ አዋሽ ይቅርታ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 43.25 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 43.25 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ አዋሽ ባንኪ 44.42 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 44.42 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ዱባይ ድርሃም ብናይ ዳሽን ባንኪ በ46.18 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም በ46.18 ቅርሽን ይመጸሎ ቀጢልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ይኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ በ42.31 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል በ42.31 ቅርሽን ይመጸሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ አቢሲኒያ ባንኪ በ44.05 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 44.6 ቅርሽን ይመጸሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ዳሽን ባንኪ 45.20 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 45.20 ቅርሽን ብዳሽን ባንኪ ማለት እዩ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ በ48.21 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 48.21 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጢልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ይኸውን እንግዲህ ስኻትኩም ከክራት ሕዋተይ ስዑድና ዱባይ ክንደይ ትሕውልዎ ኣለኹም ነዝሎሞ ሓሳበይታኹም ኣብ ኮሜንት ጻሓፉ ማለት እዩ ቀጢልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ይኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ በ256.10 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 25,610 ይኸውን ኣሎ ቀጢልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ይኸውን ይቅርታ ናይ ኦማን ሪያል ይኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ በ472.02 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 47,202 ይመጸሎ ማለት እዩ ቀጢልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ይኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ በ480.16 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር በ48,016 ቅርሽን ይመጸሎ ሎማዓንቲ ጁላይ 25 ወይከዓ ሓምለ 18 ዝኸውን ዘሎ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ስኻትኩም ደሞ ክንደይ ትሕውልዎ ኣለኹም ነዝን ስኻትኩም ሓበሬታ ኣብ ኮሜንት ተውሃው ክንድዚ ብክንድዚ ንሕውል ኣለና ኢልኩም ማለት እዩ እና ክብራት ሕዋተይ ላይክ ሸር ናገበርኩም ደሞ ንዓይ ኣበረታትዑኒ ላይክ ምግባር ንዓኻትኩም ንማ ይጎድልና ደቂ ዓበይቲ ወይ ብጣዕሚ ነቐነሰ ብፍላይ ኣብ ሸርፊ ብጣዕሚ ዝቕንስ ዘሎ እሞ እስኪ ላይክ ግበርለይ እሞ ዩቲዩብ ባዕሉ ምእንታን ሪኮመንድ ትገብረኒ ማለት እዩና እስካዕ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገን ከ ብጣዕሚ ዝፈትወኩምን ዝኸብረኩምን ተሰናዩ ባይ ባይ تركت لبي زاد نصود حي أما برهاني وأعد أدوناي عيسقوا من يو قريب زي بأخي عيسنفسم بزينة وحفنتكي عيسقوا من يو قريب زي بأخي